لسروان پرسان دهاتوی و پروسه جهجای بدرخان زاویته شروعکار سیاسی جد هوکی دپرسم هجای بدرخان تو بخیراتی کردستان 24 افریقیا روزک دیروکیا بو کردن هر چهار پارچه این کردستانه پشتی 41 سال شهر پککی خواهد واشینی چکی خوددانی چکی تو تنش ناف برن آیا چکدانانا پککی گریدای دست بکرنا پروسه آشتی و چهار سریه یا جیبتنه پروسه بدن کرنا چکایا افدمت باشی ما خانوس بذات و یا بینرد که 24 باش دم بحثی چکدانان آنجی شر پککیت کن آنجی هر پروسه که آشتی کل ترکیه پرویتشی شکل داینه میجوک بوهیه جناب هوا اشارت پیدا راستش سال 1993 نوتو 3 نوتو 5 نوتو 6 نوتو 8 تا 2004 جی سه جارا پککی و بزاوک شر گرتیه بس یا تکلیانه بوده آنکو اشتای پککی بتنه و شر هاتیه را گرتن نه وک پروسه که آشتیا گشگیر بوده لی از 2006 تا 2012 بزاوت جدی هات نکرن و رول هریما کردستان تدای برچاو و مازم بو تا کش 2012 و 13 پروسه چوه قناغه کادی او بل 2015 شر و پپشون درست بونه و تا افریقای دی پروسه پرنگه که دیه شوازه که دی یه کار کرنه دست بکریه پروسه که یا آشتی پیام دولایانی یه تراسته خوی دسالات ترکیه یا سرکرداتی پکک پرول یه برچاو دیار هریما کردستانه یه دیار باید که دی پشتی یعنی و مجوع دیر و درج و قربانیت مازن اردم نهات یا ایدی ام دلیوه که جبدینه یا دنگ آشتیه دنگ یه پرلمانی دنگ صندوق دنگدانه خلق یک دنگی خو و دا خواهید خود در ببرید بزانین که هزر و بیر و آرسته یه خلق ملباکور کردستان بچرنگن ام دلیوه بدینه واجی افریقا جامد بین اوه پروسه ولی بدیت نامن اوه پروسه افریقا پشتی پیامات دوی عبدالله اوجلانی وک نیاز پاکیه که کنی شاده سالات ترکیه بدد راسته ام ترش دین سر و پیامه او کنگیره مگیره دای او بریاره تاتی ندان ام ترش دین سر هنده و اوه ما فرمیجی دست به پروسه کر ام چاوره نیدی دسالات ترکیه جی او هنگاوت یت پیتوی واپ هنگاوا پاوتو و پروسا یا آشتی ابکویت سرسکه کار راست و درست و پروه بچ هجای بدرخان پروسه چکدانانا پکه که لباشور کردستان لحریم کردستانه یا افریقیا چاوه همو جیهانه لحریم کردستانه روژه که دیروکی بویره که دیروکیه کوچه ببیتن هفشک لیوی نبویه ده 41 ساله نشارده هین گرنگیا و پیام آل پشت و چاوا دبینن و چه در نرخینن شکت دانینه یعنی اگر ام ایمان خان تو سحکه یعنی تا بری پیامات دویش یا برس عبدالله اوجلانی یعنی تا وی پیامشی هشتا دو دلی و به باوری یک نافبرا پککی و دسالات ترکیه ده هبویه یعنی افس پروسه خواه بویه پککی برداند گوتی ما کنگیره گیره دایه ما خورا گاندیه خو حلوشاندیه ما بریارا چکدانان دایه لی هشتا بابت شری و مشک باران کرنه و هندک بزاوه چکداری هنه دو دلی بویه لی پشتی پیامات دوی دیوی پروسه دست بکر لی تشتی هر گرنگ مازن اوه دمه پروسه گریدای ناف خوی والات ترکیه کشک گریدای ترکیه گریدای دوزا کردیه وی والاتی افریقا هر دولان رکوین کو بشکه و پروسه گرنگ تایبه جیا چکدانان هریما کردستان بید یعنی تو تاوی راده بزانه چند باوری و پیگه که پیس هبوی هریمی و چند روله که مازن هبوی که افریقا ولاتا که و که ترکیه لانه که چک داره و که پکه که سروی چند رازی بین که بشه که گرنگ و پروسه و افاتنو چونه هنه هبید و ای چک دانانه الهریما کردستانه بید بشک ده بیتا بویره که مازن پنگاوه که مازن روله که دیه مازن که بردوام شی سرکرداتی هریما کردستانه اف پیامه گهاندیه که امره نادین هریما کردستان ببیت جهک بو تکدان آرامی و سنور و برجواندیت ولات دورو بر و حتی برجواندیت ولات دجیت کو دوره دهین افریقا او پیامه بیت کریار و یا درباسی قناغه کادید بید باشه او قناغه جناب هواجه بحث کت قناغه کدیه
ئەو قوناغ دێ چ دەستکەفتێکێ بۆ کوردان لە باکووری کوردستانی و تورکیە بینیتن ئایا ئەو دەستکەف دێ ji ڕۆیە یاسای و دەستوری بن دەمیان بەحسی قۆناغەکانی بکەین ئەس بژم شەڕێ پەکێکی و یە تورکیا زارارمەندێ هەرە سەرەکی هەر باشووری کوردستانی بووێت قۆناغت دەرباز بوویدا ڕاستە پارچە دیژێت کوردستانی بناوێ جودا gelek سەرگێژی و شەڕ و تێکدان دیتن لێ چ دەڤەرێکێن دی باشووری کوردستانی باجاوی شەڕی نەدایە کو سنوورێکی بدرێژاهیە 367 کیلومترە هەر ji sala not û sêta evrokê berdewam şer têda hene pitirî 528 gund da ed vê mavê derbazbûyî da tûşî ziyanet mazin bûyne çol bûyne şana qeyranê nîv dewletî ragihandiye mavê 8 salet derbazbûyî da pitirî 7200 kesa giyanê xweş dest daye şwan 7200 kesa 645 kes sivîl bûyne yani evê te hemî ew nîşanin yêdî ku şereke tinê ziyan jê peyda bûye û kesê hindî Kurdab xwe jî ziyanê divî şerî berneketîne lewra jî de me behsî qonaxekanî dikin êdî em derî vê bideyne wê çendê piştî dengê yêçekî em bizanî dengê sindoqê dengdanê dengê bilindê yê meydanê yê aştiyê pêrîn xelkek çi mafû daxwaziyet xwe hene pêrîn delî vê bideyne war rêkeftinê tê ayakayê layinê beramberke desalata Tirkiye ew rêkeftinê hatîne kirin bizanîn dêpkiriyar çend pêngava beref pêşêt ku evrike jêrfişara mazin e çavêt yê civakê nîv dewletî ser Tirkiye ne bizandê çi pêngav avêt bû çarekirina vê pirsê Tirkiyeka welateke ku qonaxê dîr û dirêj ser derbaz bûyne bi taybet jî ke destê layenê yê serbaziyê bala dest bûye biryara siyasiya Tirkiye de evrike Tirkiye qonaxeka dî derbaz kiriye bizanîn ew qonaxa dahatî piştî van kêşa û şerra û qurbaniyet mazin bizanîn jî dê beref çiçît evrike perlemanî da bizanîn dê sengê wan bejdariya Kurda desalata Tirkiye da pêgehê wan Bakurê Kurdistanê ku evrike behstê te kirin hinde rêkeftin hatîne kirin ji bilî zimanê Kurdî ew şaredarêt yê deverêt yê Bakurê Kurdistanê desalatê we berfireh bin nîmçe xwe rêvebirneyek tê de hebîtin hindek desalatê taybet wan devera hebît babetê yê aborî babetê bazirganî babetê we berhênanê derbasê qonaxekê dibît ew salê derbazbûyî guftinê Kurd qurbaniyê divî şerrî bûynet wêrê da rast e Tirkiye şindek lana ve ziyanmend bûye lê Kurd qurbaniyet serekiyê divî şerê bûyne ku şer deverêt we da bûye êdî bizanîn aramî di çi vejiyane exte deverêt wan ew dê çi cure peyamtêdanîne qonaxeka cewaz e hemî layek têda sotmend e belê bac û berdîla vî şerê hene netinê Bakurê Kurdistanê Tirkiye de ye rast e di vî şerî de bi milyareha dolara Tirkiye xerc kirine destkeft jî ji bo her du alî nema eger em behsî serkeftî bikin lê Başûrê Kurdistanê jî bi heman rengî baceka giran ya vî şerî dayê mesela zêdetirî 500 gundayet hatîne çolkirin Cenab-ı Hewberînûke behs kir bi sedan kesiyet hatîne eş şehîd kirin bi sed hezaran mal û halê xwe yê bicihêlay aya di mahîk hatina vî şerî dikare bibîte destpêka vejandina aborî û qonaxekê diya xurtkirina peywendiyên aborî di navbera Başûr û Bakurê Kurdistanê bi dereceyek mesela geştên firokevanî di navbera Amed û Hewlêrê dest pê bikin bû nimûne belê rast şik têdanîne aramiyê da berjewendî têne meydanê berjewendiya jî da êdî dergehên dît peywendiya durist bin û berfirehît kevîte wan peywendiya êdî derbasê qonaxê cuda cuda bin ta digehîte yanî rêkeftinê tevpişk û bo buwarê cuda cuda da derbas bin evrike ev aramiya kefte van sunûra çişlayê yê herêma Kurdistanê ve çişlayê Tirkiye ve êdî vejiyanekanî xelkek koş nabîtin li wan devera bo dê giringiya gelek amazin hevî ser babetê aboriyê Tirkiye wî herêma Kurdistanê rêkêt niyet bazirganî yet ku mabeyna her du hikûmete dan bijin çiya herêmê gel Iraqê gel Tirkiye ya Tirkiye gel herêma Kurdistanê û Iraqê endê derbasê qonaxeka dîbî
کو امشیم بیجین دمه ام ناو آشتی تینین پتر کو حولاتی تیتا پشتاوه ما افرو که حولاتی وان سنورا تایبجی حولاتی کرد که قربانی سرکی وی شریعه چیکیل وی رخی سنوری هر کردن الباکوری هر کردن روش آواجی با جکا مازن یا وی سیاست وی شری دایا کو تا ماوکی کردجی پککی یا زال بو سروی بریاری و مدیجی او شر العفرین و وان دورا چه بوی هر کرد قربانیت وی شری بوینه یعنی گلوا سنورا هر شر کو و گریاره که هر بیتا کنه قربانی وی کرد بویه ابرو که بدنگی وی شری در باسکرنا وی قناغه جاره کم سوتمن دویده هر کرد بید و بزانین دنگ آشتی ده حتی کیره گهید که ابرو که جهان بجید ایدی حتی ویره اوی قناغه ایدی وید در باسی آشتی که گشگیر بن برجواندی پیگ وجیان رول خوب ببینین و دنگی و برز ببید ایدی بلا دنگ شری را بله هجا بدرخان راست مسئله و پروسه نتنه داخاز و خواسته که ترکیه به همی رنگه که داخاز و خواسته که ولات هف پیمان لأوروپا و حتی امریکا دسر همویان دابویا برأیاتا لسروان همو خواستان لسروان همو آرمانجان اف پینگاوین هاتنه هاوتن و اوا افرو کب تایبتی تیتا هاوتن دیسا جی اگر تکچونا پروسه هیا اگر امش دو آلیا و سحکینه آلیا درکی و فشارت وان سر ترکیه تایبجی فشارت اوروپا او یت ناتوه کو بردوام اف شره بهانه اک بو ترکیه کو فشار الناتو کرن ازاد شره کی دا کو بناست کرب شره تیروره و فشارت مازند کرن و یکیتی اوروپا جی تاراده کی نچار بو شرعیت بدتوی شری کوپناوه تیروره و پشتوان بید که ترکیه جی اکش ولاتت ناتوه لی اگر امش آلیه نافخو وجی سحکینه ترکیه فشارت مازن هنه ترکیه قریانت مازن توش بوینه ابرو که ململانه اکاد توت نافرا یعنی لانه سیاسیت یه گرنگیت یه ترکیه ده هیا راسته هر آلیه اک ده هول ده تتقوناغا ده هاتی ده بو هل بجاردنا هول ده گل کرده جوره که رکفته هبیتن کویدی پیگه خوی سیاسی چت پرلمان ده چت ده سالاتا ترکیه ده پیز بخید چه مهپه بید چه آک پارتی بید یعنی افلانه دی کو گرنگیا یا پیگه کردی دزانن ترکیه ده افرو که ململانه اشیا هی بزانی قناق دهاتی داده چه پناسه هبید بوی ململانیه آده بس برکا صندوق دنگدانی بید آنجی ده آلیت اک هبیتن یه دیوه پروسه تک داد بو برجواندی تایبت اوه همی دینه جاوره کرن لی او فشار درکیر سه ترکیه هینو او قیران ترکیه توش بوی دیت نامن جاره و پروسه دست بکریه ترکیه جی اگر هر پنگاوه کابرو واجی پاوت بری هر لانه کدی او ده باجاوه چنده داد چونکی چکدانان پروسه اکل سر آست نیف دولتی پیشوازی کامازن لیته تکرن افرو که اگر تو دست پیشخر نبیهن دک پنگاوا پاوی یدی چک را کرن و دست پیر کرن شری جی ده هر گونه هاوی کفتاستوی ده سالاتا ترکیه دلوا جیر فشارت مازن یدی نچارن هندک پنگاوت رشد بین پاوتن بزانی جی قناغا دهاتی تایبش جی کاریگریاوی دل سر ترکیه و نافقا ترکیه دست بکتول گلوی جی تایبت یا باشور کردستان کوهرما کردستان و تایبه جی سر روش آواجی کت قناغ کان نازک دا در باز بید افرو که فشار هنه هجا بدرخان رأیاتا جبو کردین مال باکوری کردستان ترکیه او دکاره ببیتا دست بیکا آشتاویا جواکی دنا برا گل کرد و گل ترک يعني او تيرامانينا بشكل تروري خو دور بيش كري ديراببه لسر كردان يعني بكرتي دكارببه دست بيك اشتا ويا جواكي وان زختو فشارين لسر كردان راكا جرويه كالتوري از بيجم ایمان خان از بيجم اگر یکی سحکر بیت مجوع ولاتا که وکو ترکیه ده بوی چند خویا بید که ترکیه قناق درباز بویده گلک نتویدی نف ترکیه ده هبوینه افرو که اپوی لاوازی آنجی پی پیگهی نماینه بتنه کرد نبوینه که کرده هر دم اف جور سنوره و اف جور رفتاره و اف جور صفاندنا جوره که فلکلوری سروان رد کریه افرو که قناق قادی دست بکریه تو نچاری یدی دام پیدانه بزمان اکیب که فلکلور اکیب که دابونری اکیب که
پێشوازیە وی جۆرە داخوازیە بکەیت جارێ vê qonaqê kesê behsî cudabûnê û dabeşkirinê nekiriye hindek mafê rewayet gelê Kurdin û desalata Tirkiya jî vî rengî hazir kiriye ku em hazirîn ku êdî ewan maf û daxwaziyê tenê bi cidî serrasîn û çarekên filklorekê cuda dabûnerîtê cuda lipsekê cuda zimanekê cuda belê bu her layekî diyar bûye ku Kurd netewekê aştîxaz e lê eger zulm û sitem hebî jî qonaqê dîr û dirêj sebeb çend e aşkêra kiriye ku êdî ne şerrî ne her rengekî jî ev netewenayet eşnav birin xwedandozeke êdî eger şer bîdê beravaniyê ji xwe biket û eger aştî bî her layenekê dî riştire ser aştiyê Evrûke dêr Tirkiya dê rêka sindoqê dengdanê ku berî nûke jî Kurda ew çend e îzbat kiriye eger delî ve hebît dê layenekê serekiyê yê prosa siyasiya Tirkiya bît û dê Tirkiya berî her layenekî dî mifadarê wî pêgehê têzê Kurda bîtet wî welatî de. Ez pirseke dê pirseke xelkê Başûrê Kurdistanê weke pirsa dimahiyê bikem hêja Bedirxan. Çek hatine danan, pekekê hate helweşandin, dê kîve çît ev çekdarên pekekê dê çine kîve aya her dêl çiyamînin yan jî dê çine Bakurê Kurdistan yan jî mumkine welatê sêyem ev pirsek baş e. Lê mesela qereqûlên yên Tirkiye aya ew dê çilê hên mesela ew jî dê xwe vekêşin ev cûrekî rêkefna herçend de jî paşkira nehatiye behezkirin belê herçend de paşkira jî nehatiye behezkirin bez cûrekî rêkefnê heye carê salê derbasbûyda û ew şerê rîdayîn û ew kêşet mazin el deverê Sinûriyê Başûrê Kurdistanê durust bûn hem PKK komeka ya pêgehê serbazî ciyayê Başûrê Kurdistanê hebûne Tirkiya jî heta van maveyê kêmê derbasbûyda pitirî 28 qereqol û bingehê serbazî danayîne ev roke demê şer nemînît demê dengê aştiyê bilind bît êdî çipêtivî naketin ev bingehê heyet serbazî bimînin û cura rêkefnek jî hatiye kirin êdî demê xelk vegeriya van devera jiyar asayî bû berjewendî bûne zimanê danostandinê û êdî aştî hate wicudê êdî hebûn evan bingehê serbazî û evan qereqolê leşkerî êdî çi bihane namînin ku bimînin û rêkefnek jî hatiye kirin ku êdî beşekê yê PKK taybet jî babetê yê serkirdê yê PKK ku lîsteka dîr û dirêj da Tirkiye behez ket ku êdî lêburdeyeka giştî bû bête derkirin û ew de ew diyarkin ka aya bimînel Başûrê Kurdistanê biçine welatê siyem beşek şwana jî dê lêburdeya giştî bûyete derkirin azadin eger vegerine Bakurê Kurdistanê beşê dî jî ew yê ku çi goman û çi kêşet pîrengîl ser nebin êdî ev xwe jî pêtivî lêburdeya giştîne ew dê biryarê det êdî vegerîte Bakurê Kurdistanê mînîte Başûrî welatê siyem bi xwe jê bigirîtin ez bêjim cûra rêkefneke ser vî babetî hatiye kirin û êdî pêngavê kirdar dê desalata Tirkiye derkevin dê çawa êdî piştî vê prosa giringa çekdananê bizanîn pêngavê desalata Tirkiye dê çibin vî buwarî da. Belê bi sed hizaran Kurdan hem li Bakurê Kurdistanê hem jî li Başûrê Kurdistanê çavereyî bi kirdarî vê pêngavê ne hem artêşa Tirkiya êdî çekî bikar neyînît hem jî pekekê nemînît heta pişên vegerneve sergundên xuyên ku bi salan e beyarin çûlin wêranin heta dîsa avedan bikin û jiyanekên û dest pê bikin bi hîvî me ev hîviya hemî bibine rastî û aştî li pey bihêt gelek spasiyet dikim hêjayê Bedirxan Zawîteyî şrovekarê siyasî ji dihokê her hebî